ناظرين خبر آهي گڊو مان جيڪا اوهان سان شيئر ڪيون پيا درياء سنڌ گڊو بئراج وٽ پاڻي جي صورتحال درياء سنڌ گڊو بئراج وٽ پاڻي جو مٿانهون وهڪرو 3,22,000 ڪيوسڪس رڪارڊ ڪيو ويو آهي جڏهن ته پاڻي جو هيٺيائون وهڪرو 3,07,000 ڪيوسڪس رڪارڊ ڪيو ويو آهي. 3 ۽ 4 تاريخ تي پنجاب کان پاڻي جو وڏو ريلو سنڌو درياء کان گذر ڪندو جتي گڊو بئراج وٽ پاڻي جا وهڪرا 8 کان 9 لک ڪيوسڪس تائين پهچي سگهن ٿا. ڪشمور ڪچي جا علائقا متاثر ٿيڻ جو چٽو امڪان نظر اچي رهيو آهي. ايندڙ ڏينهن ۾ پاڻي جي سطح ۾ واڌ ظاهر ڪرڻ بعد وڏو وزير سيد مراد علي شاهه اڄ گڊو بئراج جو دورو ڪندو جتي بندن جو معائنو پڻ ڪندو.